أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنه قال: كنا مع رسول الله صلى الله عليه وسلم في دعوة فرفع إليه الذراع وكانت تعجبه. دەيدۇ ئەمدى. 59-ھەدىس، يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ. دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرىنىڭكى رىۋايەت قىلغان يۇقىرىقى 58-ھەدىسنىڭكى ئۆزى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسكەن. ئانداق بولغاندىكىن بۇ زېمىننىڭكى ئۆزى مانا 58-ھەدىس، يەنى ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىپتۇ. رىۋايەت قىلىنغاندىكى بۇدىكى زېمىر يەنە شۇنىڭغا يانىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بېرىپتۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق بىر دەۋەتتە. مانا بىر دەۋەت، يەنى دىنىمىزنى دەۋەت قىلغان بىر سورۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق. شۇنىڭ بىلەن كۆتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر ئالدى قول. قولنىڭكى ئالدى قولىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆتۈرۈلۈپ، يەنى بىر ئادەم، «ۋاي يا رەسۇلاللا، ما، گۆش يېسىلە» دەپ قوينىڭكى ئالدى پۇتىنى ئەكىپتىكەن. شۇنىڭ بىلەن ۋە بېرىتتى، ھەيران قالدۇرتتى بۇ ئالدى پۇت پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قوينىڭكى گۆشىنىڭكى ئىچىدىكى مۇشۇ ئالدى پۇتنى ناھايىتى ياخشى كۆرىدىكەن. مۇشۇ ئادىتى باركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئالدى پۇت گۆشتىن بىر يېمەكلىكى. ئەزى نەھەسە يەنھەسۇ دېگەن، يەنى مۇشۇ چىشنىڭكى ئەتراپىدا، مۇشۇنداق يېگەنلىك، غاجىلاپ يېگەنلىكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچە تىلدا نەھەسە دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى، ئاشۇ چىشنىڭكى ئەتراپىدا غاجىلاپ، ئۇ گۆشنى ئەمدى ئۇ ئالدى پۇت گۆشنى شۇنداق، شۇنداق يەيدۇ يا، ئەمدى چىشى بىلەن، ئاشۇ ئالدى چىشى بىلەن. يەنى مۇشۇنداق نېمە قىلغانتى، ئۇنىچۇ يېگەنتى، دەيدۇ ئەمدى. ۋە دېدى، شۇ گۆشنى يەۋەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى خۇشال بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئادەملەر جىق دەۋەت قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا شۇ گۆشنى يەپ تۇرۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى مۇشۇنداق مۇھىم مەسىلىلەرنى ئۆزىنى دەپتىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئىنسانلارنىڭكى سەييىدىدۇرمەن قىيامەت كۈنى. ئەمدى قىيامەت كۈنى ئىنسانلارنىڭكى سەييىدى. ئەمدى ئىنسانلار دېگەندىكىن، بۇنىڭدا نېمە چىقىدۇ؟ مەن ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ قىيامەتكىچە بولغان ئارىلىقتىكى بارلىق ئىنسانلار بولىدۇ. شۇنىڭكى ئىچىدە ھەم پەيغەمبەرلەر، ھەم شۇنىڭدەك ئەينى زاماننىڭكى ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ شۇنداقمۇ؟ شۇنداق. بىز شۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە ئۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پۈتۈن ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتىلگەن بىر نېمە ئۇ؟ پەيغەمبەر. ئەمما ئادەم ئەلەيھىسسالام ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاتىسى بولۇش ئېتىبارى بىلەن ئۇ نېمىدە ئۇ ئاتا-بالا بولۇش ئېتىبارى بىلەن ئۇ كاتتا. ئەمما پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئىمتىياز ۋە ئۇلۇغ ئاللا تائالانىڭكى بەرگەن نېمەت، ئېھسان، مەن مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەۋەبىدىن بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ كاتتا بولغان بولىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە قىيامەت كۈنى دېدى. ئەمما دۇنيادىچۇ؟ دۇنيادىمۇ شۇنداق. دۇنيادىمۇ بۇ يەردە ئەمدى قىيامەت كۈنىدە تەقلىد، يەنى تەقيىد، يەنى بۇ چىگىپ ئەكېلىشنىڭكى ئۆزى، ئۇ قىيامەت بولغان ئەھۋالغا قارىتاپ مۇشۇنىڭكى مۇتابىق، يەنى شۇنداق بىر ئادەت مۇشۇنداق چىقىپ قالغان نېمە دەيمىز، ئۇنىڭكى ئۆزىنى گەپ دەپ، ئاشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز ئەمدى. ئەمدى ألا هل تدرون ممن ذلك؟ ئايا بىلەمسىلەر، ممن ذلك، نېمە سەۋەبتىن شۇ ئىش بولىدۇ؟ يەنى ئاش ئىش نېمە سەۋەبتىن بولىدۇ؟ يەنى مەن نېمە ئۈچۈن، مەن ئىنسانلارنىڭكى سەييىدى بولىمەن شۇ قىيامەت كۈنى. سىز بىلەمسەن، نېمە ئۈچۈن ئاشۇنداق بولىدۇ؟ دېدى. دەپ ئاندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى، ۋاي، ۋاي، ئانداق مۇنداق دەپ بولغۇچە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ جاۋاب بېرىپ، مانا بولغان ئەھۋال شۇ. قىيامەت كۈنى ئاللا تائالا ئەۋۋەل ۋە ئاخىرلارنى تۈپتۈزەڭ بىر توپىدا، تۈزەڭ زېمىندا جۇغلايدۇ. مانا ئىسرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن، مانا بىرىنچى سۈرنى تارتقان ۋاقتىمىزدا زادى يەر شارى، بۇ كائىنات ھېچقانداق بىر تۈپتۈزەڭ بىر نەرسە يوق، نېمە، ھېلىقى تاغ، ئوي-دوڭغۇر، ئېگىز-پەس يەرسى قالمايدۇ. ھەر قانچە ئېگىز، مەسىلەن، جۇمالاڭما چوققىسى دەيمىز، ئۇ تاغ، بۇ تاغ دەيمىز. مانا ھەر قانداق كىچىك چوڭ تاغنىڭ نېمىسى ھەممىسى قالماي، تۇخۇمغا ئوخشاش ھەممىسى تۈپتۈزەڭ بولۇپ كېتىدىغان گەپ. ئۇ يەردە سايە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ يەرگە كىرىۋالسا يوق، مانا مۇشتاق بولۇپ كېتىدىغان گەپ. مۇشتاق بولغاندىن كېيىن ئاللا تائالا ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن، ئاللانىڭ بۇيرۇقى بىلەن ئىسرافىل ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىسى تۈپتۈزەڭ يەرگە يىغىلىدۇ دەيدۇ. يىغىلىپ، ئۇنىڭكى كۆرۈش ئەھۋالى مۇنداق بولىدۇ. كۆرىدۇ ئۇلارنى بىر قارىغان ئادەم. بىر تەرەپتىن شۇنداقلا قارىسا، پۈتۈن ھەممە يەر شۇ تۈزگەننى كۆرىدۇ دەيدۇ. ھېچقانداق تاغ يوق، يا دەرەخ يوق، ياكى ئېگىز بىنا يوق. ۋە ئاڭلايدۇ ئۇلارنى بىر قىچىغۇچى ئادەم. بىر قىچىغان ئادەمنىڭ ئۆزى ئاۋازى شۇنداق يېتىدۇ دەيدۇ. يەنى ئاۋازىدىكى يەتمەسلىكى، ما دۇنيانىڭ ئۆزىدە بىرسى يىراق، يەنە بىرسى ئوتتۇرىدا بىر پاسىل. مانا پاسىلچۇ بولىدىغان گەپ. مانا بۇ ئېتىباردا بىر ئادەمنىڭ گېپى يىراق يەردىكى ئادەمگە يەتمەي يا توسۇلۇپ قېلىشنىڭ سەۋەبى شۇ. ئۇ دۇنيادا پاسىلى يوق، بۇ يەردە يىراق يېقىن دېگەن گەپ يوق. ھەممىسى بىر يەرگە كېلىپ تۇرغاندىن كېيىن ئاللاغا نىسبەتەن نېمە يۈپپىڭ مۇشۇ يەردە تۇرىدىغان گەپ. شۇنىڭ بىلەن يېقىنلىشىدۇ ئۇلارغا كۈن. مانا ھازىر كۈن بىلەن بىزنىڭكى ئارىلىقىمىز قانچە؟ 149 مىليون كىلومېتىر. يەنى 150 مىليون كىلومېتىر ئارىلىقتىن بار، يىراقلىق بار. مانا شۇ يىراقلىقتىكى، مانا بۇ بىز بىلەن يەر شارى بىلەن كۈننىڭكى ئارىلىقى 150 مىليون كىلومېتىر، 150 كىلومېتىر ئەمەس، يا 1500 ئەمەس، 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا شۇنداق يىراق. شۇنداق يىراق يەردىكى كۈننىڭكى ئىسسىقى مانا مۇشۇ يەر شارىغىچۇ نۇرىچۇ يېتىدۇ. مانا شۇ چاغنىڭكى شۇ جايدىكى مانا ئىسسىقنىڭكى ئۆزىدە بەزى يەرنىڭ ئۆزىدە ئىسسىق چىدىيالماي ئاشۇ ۋاي دەپ كەتتىم دەپ ئاشتاقچۇ قىلىمىز. ئەمما قىيامەت كۈنىچۇ ئۇ يەردە پۈتۈن يەر شارىنىڭ تەرتىپىنىڭ ھەممىسى بۇزۇلۇپ، مانا شۇ يەر شارى ئاشۇ يىراقنىڭ ھەممىسى يىقىپ كۈنگە، مانا يەر شارىغا نېمە قىلغان گەپ؟ يېقىن كېلىپ قالغان گەپ. يېقىنچۇ يېقىن بولىدۇ. يېقىن بولغاندىن قانداق بولىدۇ ئەمدىكى؟ ئادەمنىڭكى ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە مانا يېتىدۇ ئادەملەرگە غەم، قايغۇدىن. ئەمدى ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى يەر شارىدىن چىققان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭ قەبرىسى دەپنە قىلىنغان يەردىن چېكەتكىدەك چىقىدۇ. چېكەتكىدەك چىققاندىن كېيىن، چېكەتكە دېگەن كۆرىمىز يەنە ماڭغان كېچە، شۇنداق ۋارجۇر، جارجۇر، ئايزىگەن، كەئەننەھۇم جەرادۇن مۇنتەشىر. مانا گوياكى چېچىلغان چېكەتكىدەك نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. دېگەن نېمە بار؟ مانا ئايەت بار. كەئەننەھۇم فۇرۇشۇم دېگەن نېمە بار؟ كەل پەراشىل مەبسۇس دېگەن ئايەتچۇ بار. چېچىلغان پەراش، چېكەتكە ئوخشاش بولۇپ كېتىدۇ ئىنسانلار دېدى. بېشى قېيىپ، كىم بىلەن نەگە بېرىش ئۇقماي قاراپ باقسا، ھەممىسى قوپۇپ تىرىلىپ چىقىۋاتقان. نېمە بىر ئىش ئۇقماي مۇشۇ ھالەتتە بولىدۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئەھۋاللارغا قاراپ ئادەملەرگە بىر غەم، قايغۇ يېتىدىكى، مانا غەم قايغۇدىن شۇنداق ئىنسانلارغا يېتىدىكى، ئانداق بىر غەم قايغۇغا چىدىيالمايدۇ ئۇلار دەيدۇ. چىدىيالمىغۇدەك دەرىجىدە غەم قايغۇ يېتىدۇ ۋە ئۇنى كۆتۈرەلمەيدۇ. ئۆزى كۆتۈرەلمىگۈدەك دەرىجىدە مۇشۇنداق قايغۇ، ھەسرەت، مانا قايغۇ، ھەسرەت، مانا قايغۇ ئىشلارچۇ يېتىدۇ. يەتكەندىن كېيىن قاراپ باقسا، ھەممە شۇنداق، كۈن مۇشۇ يەرگە كەلگەن، تەلەپ مۇشۇنداق بولۇپ كەتكەن، نېمە قىلىشنى بىلمىگەن، كىمنى كىم ئىكەن، ھەممە ئادەم نېمە دەيدىغان گەپ؟ ۋاي، ۋاي، نەپسىم، نەپسىم دەيدىغان گەپ. مانا بۇ يەردە ئاپىسى بارمۇ، ئاتىسى بارمۇ، قىزى بارمۇ، ئوغلى، بۇنىڭ كارى يوق. ھەممە ئادەم قىپيالىڭاچ، ئاشۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ ئاشۇ يەردە شۇ قوپىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا ئاتىسى بولسا ئاپىسىدىن، ئاپىسى بولسا ئېرىدىن، ئېرى بولسا بالىلىرىدىن قېچىپ، يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ دەپ، ئاندىن كېيىن ئاللا بۇنىڭ ئاخىرىنى دەيدۇ، لِكُلِّ امْرِئٍ مِنْهُمْ شَأْنٌ يُغْنِيهِ. مانا ھەر ئادەم ئۈچۈن ئۆزەمنىڭكى ئاتىسى بارمۇ، ئاپىسى بارمۇ، ئاپام قانداق بولغان، بالام قانداق بولغان، قىزىم قانداق بولغان دەيدىغاندىن، ئۇنىڭدىن بىھاجەت قىلغان، ئۇنىڭ چولىسى يەتمىگۈدەك دەرىجىدە ئۇلارغا ئىشچۇ بولىدۇ دېدى. مانا مۇشۇنداق كۈن ئۇ. شۇ كۈننىڭ ئۆزىدە مۇشۇنداق ئېغىر ئەھۋاللارچۇ بولىدۇ. مانا ئادەم ئەلەيھىسسالامدا قىيامەت بولغانچە نەچچە مىليارد ئىنسان ئەمدى بۇ. ھازىر قانچە مىليارد ئىنسان بار؟ ھازىر ئەمدى 7 مىلياردما، 7.5، 8 مىليارد ئىنسان بار دەۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق. ئەمدى شۇنداق، ھازىر ئەمدى مۇشۇ بىز ياشاۋاتقان دەۋرنىڭكى ئۆزىدە شۇنداق ئادەم باركەن. ئانداق بولغاندىكىن ئادەم بىلەن، ئادەم ئەلەيھىسسالام بىلەن بىزنىڭكى ھازىرقى كەلگەن ئارىلىقتا نەچچە مىليارد ئىنسان بار ياشىدى. مانا ئادەم ئەلەيھىسسالام بىلەن بىزنىڭكى زامانىمىزنىڭكى ئاخىرىدا، مۇشۇ ۋاقتىمىز كەلگۈچە تەخمىنەن مانا 8000، 10000 يىل دەپ مۇنداق پەرەز قىلدى ئىسلام دىنىدىكى تارىخچىلار. ئەمما خىرىستىيان يەھۇدىيلارنىڭكى 10-15 مىڭ يىل، ما تەۋراتقا ئاساسەن، ئىنجىلنىڭكى ئۆزى كىتابى بار. بۇنىڭغا ئاساسەن ئاشتاقچۇ پەرەز قىلىدۇ. يەنى ئادەم ئەلەيھىسسالام بىزنىڭكى زامانىمىز، ئاللا ياراتقان مۇشۇ ئارىلىق دەپ. چۈنكى بۇنى ھېسابلاشتا بىز نېمە قىلىمىز؟ مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالامنى، مەسىلەن، 1000 يىل ئۆمۈر كۆردى دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالام دەيمىز، يەنى شىس ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئىدرىس ئەلەيھىسسالام دەيمىز، نۇھ ئەلەيھىسسالام دەيمىز. نۇھ بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى 2000 يىل يا 1000 يىل دەيمىز. نۇھ ئەلەيھىسسالام 1000 يىل دەپ، 3000 يىل دەپ، ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالامدىن ئىبراھىم ئەلەيھىسسالام دەپ، ئىبراھىم ئارىلىقى 1000 يىل دەپ، ئۇنىڭ 4000 دەپ، ئاندىن ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالام ئارىلىقى 1000 يىل ئەتراپىدا 300، 400 يىل دەپ، ئۇندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام 1500، 2000 يىل دەپ، ئاندىن كېيىن 2000، ئىسا ئەلەيھىسسالام بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 500 يىل ئەتراپىدا دەپ، ئۇندىن كېيىن ھازىر 500 يىل بولغاندىن كېيىن ھازىر 1400 يىل بولدى، يەنى 1500 يىل دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىسا ئەلەيھىسسالام بىزنىڭ ئارىلىقىمىز 2000 يىل بولىدۇ. 2000 يىل بولغاندىن كېيىن، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭ 2000، 4000 يىل بولىدۇ. ئانىڭ 5، 6000، 7، 8000 يىل ئەتراپىدا مۇشتاق بولدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ھېسابلايدۇ. يەنى تارىخ نېمىسى، تەخمىن بۇ. ئەمما ئىسلام دىنىمىزنى ئاساس قىلمايدىغان ماتېرىيالىستتىن ئىبارەت بولغان ئاتېئىستلارنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ تەخمىن. تەخمىن نېمە قىلىدۇ؟ ئىنسانلارنىڭ پەيدا بولۇشى ئۈچۈن نەچچە مىليارد يىل، نەچچە تىرىليون يىل ئۆتتىمىش. تېخى ئۇنىڭكى نېمىسىنى تېخى ئىسىممۇ قويۇپ بولالماي. ئۇنىڭ نېمە دەيدۇ ئۇنىڭغا؟ يەنە مارا، ئارا دەپ، يەنى ئارا دەپ نېمە بارغۇ ئەمدى. شۇ نېمە، مانچە باسقۇچ يېتىپتىمىز، مانداق قىپتىمىش. ئۇنىڭدا مايمۇن سۇدىن چىقىپتىمىش. ھازىر فىلىم ناھايىتى جىق قويىدىغان بولۇپ كەتتى. بۇ بالام بۇنى كۆرۈپ، ھازىر شۇ بىز ئۇنى دېمىسەكمۇ، ئاگۆلى دېمىسىمۇ، فىلىمنى كىچىك بالا كۆرۈش ئارقىلىق، ئايەت سۇدىن چىققاندىن كېيىن، سۇدىن چىققان فىلىمنى كۆرۈپ، ئايەت ئانداق قىپتىمىش، ئۇنىڭدىن كېيىن ما دەۋر 1 مىليون نەچچە يىلنىڭ ئالدىدا مانداقتى دەپ چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق قىلىپ قىلدى. بۇنى بالا كۆرۈۋېرىپ، ھە، ئۇنداق بولسا ئىنسانلارنىڭكى قۇرئاندىكى ئادەمدە بولۇپ سەپسەتە كېلەمەسمۇ دەپ، بىر ئادەم قۇلۇق قۇچۇپ دېمىسىمۇ، كۆرۈش ئارقىلىق زېھنى ئاللىباغىچە ھازىرلىنىپ بولىدۇ. ھازىرلىنىپ بولغاندىن كېيىن ھازىرقى ئىنسانلارنىڭكى، يەنى بالىلارنىڭ كۆپىنچىسىنىڭكى مۇشۇنداق ئاتېئىست بولۇشىنىڭكى سەۋەبى مۇشۇ يەردىن كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بالىمىزنىڭكى ئۆزىنى ناھايىتى ئوبدان، ياخشى، كىچىك چاغدىن تارتىپ ئېنىق قىلىپ، مانا، تەربىيەلەپچۇ، قۇللۇقچۇ كىردۈرۈشىمىز كېرەك. مانا دۇنيادىكى ھازىر مائارىپنىڭكى ئاساسىسى، مانا بۇ شۇ ئىسلامىي دەيدۇ ئەمدى، يەنى مۇسۇلمان جىق ئولتۇراشقان. يەنىكى بەزەنلىرى بىلەن ھېسابقا ئالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساسىي ھەممىسى مۇشۇنى ئىلىم دەپ، مۇشۇ پەن دەپ، مۇشۇنى ئوقۇتۇپ ئاتېئىست شەكلىدە مانا نېمە قىلىۋاتىدۇ ھازىر، تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ نەرسە خاتا، خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، دىنىغا ئۆچلۈك قىلىپ، چوڭ-چوڭ ئۇنىۋېرسىتېتلارنىڭ ئۆزى تارىخىي، نېمە ئۇ، ئىجتىمائىي پەن ۋە ئۇنىڭدىن باشقا پەلسەپىنى مانا ئوقۇتۇش ئارقىلىق، مانا مۇشۇ قانداق قىلىدۇ، جىسىمنىڭ قەدىمىي ئىكەنلىكىنى مانا ئۆگىتىش ئارقىلىق بۇ بالىنىڭ ئۆزى دىنغا ئۆچ، دىننى ياخشى كۆرمەيدىغان ئاتا-ئانىسى مۇسۇلمان تۇرۇپمۇ، ئۇ يەردە ناماز ئوقۇتالمايدىغان، ئۇنىڭغا قارشى مانا ھۇجۇم قىلغان ئادەملەرنىڭ چىقىشى تەبىئىي. ئەمما بىزنىڭكى ۋەتەندە زادى ئاپتوماتىكىدا شۇ چىقىدىغۇ، ئەنە شۇ يەردە ئوقۇپ چوڭ بولغان ئادەملەر بۇ يەرگە چىقىپ ئاندىن كېيىن دىننىڭ ئۈستىگە گەپ قىلىدىغان، دىننى ھاقارەتلەيدىغان ئاشۇنداق ئادەم چىقىپ قالدى. بۇنىڭغا ئاندىن كېيىن، ۋاي بۇ كاتتا ئالىمتى، ۋاي مۇنداق پەننىي ئالىمتى دەپ ئولتۇرۇپ، ئۇنى قىلىدىغان مۇشۇنداق خاتا بىر چۈشەنچىچۇ بار. ئۇنىڭ ئۈچۈن بىز بالىلىرىمىزغا بۇ گەپنىڭكى ئۆزى ناھايىتى ئېنىق قىلىپ چۈشەندۈرۈشىمىز. شۇنداق بالىلىرىمىزنىڭ ئۆزىنى مانا شۇ كۆرۈۋاتقان فىلىمنىڭكى ئۆزىگە بۇنى ئەگەر بەك كۆرۈپ كەتكەن بولسا، بۇنى چۈشەندۈرۈپ، بۇ خاتا، بۇ دەپ ھېچ بولمىدى دېگەندە ئۇنى توسالمىساق، توسۇشىمىز كېرەك بۇنداق بىر نەرسىنىڭ ئۆزىدىن. قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بالىمىزنى مۇشۇنداق دەپ چۈشەندۈرۈش كېرەك. ھېچ بولمىسا دەپ قويۇش كېرەك بۇنى. چۈنكى ئۇنىڭدىمۇ بىزنىڭ گېپىمىز بەك تەسىر قىلىدۇ بالىغا. ئۇ بالا ئىشەنمەيدۇ. ئۇنى بالا قاندىن كېيىن بىزنىڭ قولىمىزنى، بىزنىڭكى گېپىمىز قولىغا كىرىپ كەتكەندىن كېيىنلا، ئاڭلاپلا قالغاندىن كېيىن ئۇنىڭكى تەسىرى ئاندىن كېيىن ئۇ بالىغا رەسمىي تەسىر قىلىدۇ. كۆرسىمۇ ئۇنى ئۇنىمايدۇ ئەمدى. ئۇنىماي، ئىشەنمەيدۇ. ئاتام، ئاپام مۇنداق دېگەنتى دەپ ئۇ تەسىر قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنداق نەرسىگە دىققەت قىلىشىم. ھازىر ئىسلام دىنىمىزغا بولغان ئۆچمەنلىك، يەنى دىنغا بولغان ئۆچمەنلىك، زىيانكەشلىك، سۇيىقەست دېگەن پەۋقۇلئاددە جىق. ھازىر بىز ئۆز ئىچىمىزدىكى ئىشلارنى بىر تەرەپ قىلىپ قالماي، قۇرئان ھەدىسى ئېنىق بولۇپ، ھەممە مەسىلىنى ئوپئوچۇق دەپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنە بۇنىڭ ئىچىدىن يەنە بەزى ئىنسانلارنىڭ ئۆزى پىتنە تېپىپ، مانا مۇشۇنداق ئوتتۇرىنى قوچۇپ، ھەر خىل گەپلەرنى قىلىپ، بىئارام قىلىپ، مانا بىزنىڭكى يەنە ئەھلى ئىلىم بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇ ئىشقا، يەنى مەشغۇل قىلىپ قويۇپ، بىر ئىشقىنىڭكى ئۈستى قىلماسلىقنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇ ئىسلام دۈشمىنى، دىننىڭ دۈشمەنلىرى ھەر خىل ئىشلارنى قىلىدۇ مۇشۇنداق. شۇڭا دەيدۇ ئىنسانلار، ئەنە ئاشۇنداق ئېغىر كۈن قالغان ۋاقتىمىزدا، ئۇ قىيامەت كۈنى دەيدۇ ئىنسانلار، نېمە دەيدۇ؟ «ألا ترون إلى ما أنتم فيه؟» ئايا، قارىمامسىلەر؟ ئانداق بىر نېمە سىلەر ئۇ نەرسىنىڭ ئىچىدە دېدى. سىلەر ھازىر بولغان ئەھۋاللارغا سىلەر ئۆزۈڭلار قارىمامسىلەر؟ نېمىگە؟ «إلى ما بلغكم». «إلى ما بلغكم» دېگەن «إلى ما أنتم فيه» گە، «إلى ما أنتم فيه» بەدەل. يەنى سىلى بولغان نەرسىگىكى، يەنى سىلى يەتكەن نەرسىگە قارىمامسىلەر؟ سىلەر ھازىر قانداق غەم، قايغۇ، مۇسىبەت يېتىپتۇ، مۇشەققەت ئەھۋال. سىلەر بۇنىڭغا قاراپ باقماي ئۆزۈڭلارگە، كۆردۈڭلارمۇ ئەھۋالىڭلارنى؟ دېيىشىدۇ. ئايا قارىمامسىلەر؟ مۇشۇنداق يەتكەندىن كېيىن، ئايا قاراپ باقمامسىلەر؟ ئانداق بىر كىشىگىكى شاپائەت قىلىدۇ، ئۇ كىشى سىلەر ئۈچۈن سىلىنىڭ رەببىڭلارغا. ھازىر ئەمدى رەب تائالادىن باشقا ھېچقانداق بىر ئادەمنىڭ گېپى ئۆتمەيدۇ. ما دۇنيادا ئۆتكەن بىلەن، ئۇنىڭ بۇنىڭ گېپى ئۆتكەن بىلەن، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا مانا ئىككىنچى سۈرىنى تارتقاندىن كېيىن، پەقەت ئۇ يەردە ئاللانىڭكى گېپىچۇ ئۆتىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ھەممىسى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ھەممىسى شۇ يەردە ئاغزىدا ئەمدى رەب، رەب دەپ دېگەن گەپ چىقىپ، سېنىڭ رەببىڭ قىلىشقا بېرىپ بىر ئادەمنى بىر ئارىغا بىر ئادەمنى سېلىپ بىر قۇتقۇزۇۋالغان بىر ئىشنى قىلمامسىلەر؟ ئانداق قىلمامسىلەر، مانداق قىلمامسىلەر دەپ ھەممىسى شۇنداقچۇ دەپ كېتىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ، ئادەملەرنىڭ بەزى، بەزى ئۈچۈن. شۇ چاغنىڭ ئۆزىدە، «ۋو، قانداق قىلساق بولا، ھەممە ئادەم مۇشۇنداق تۇرسا، ئاللاغا كىم دەپ بولسا، بەك ئۇزۇن تۇرۇپ كەتتۇق، مەسىلەن، 500 يىل، نەچچە يىل تۇردى دەپ بار يا. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق تۇرۇپ كەتتۇق، بەك جاپا تارتتۇق، مۇشۇنداق قىلىپ كەتتۇق، تەرلەپ كەتتۇق، قورساق ئېچىپ كەتتى، يەي دېسەك بىر نەرسە يوق، سايداي دېسەك ئۇنداق نېمە يوق، ساي يوق» دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئادەملەر قوپۇپ، بەزى، بەزىگە دەيدىكى، «ۋوي، ئۇنداق بولسا سېنىڭ ئاتاڭلا ئادەم بار. ئادەم، بىز شۇ ئادەمنىڭ بالىسى. ئۇنداق بولغاندىن كېيىن ئادەمنىڭ قېشىغا بېرىپ باقمايمىزمۇ؟» دېگەن دېيىشىپ، شۇنىڭ بىلەن ئۇلار ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندە دەيدىلەر ئۇلار، «ھەي ئادەم، سەن بولساڭ ئىنسانىيەتنىڭكى ئاتىسىسەن. پۈتۈن ئىنساننىڭ ئاتىسىسەن سەن.» ئەمدى ئىنساننىڭكى ئۆزىنى بەشەر دەيدىغان گېپى بار ئەرەب تىلىنىڭ ئۆزىدە. بۇ بەشەر دېگەن بېشرەت، يەنى تېرە دېگەن گەپ. يەنى تۈكسىز تېرە. ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق، ما ئىنساننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ بادى نېمە دەيدۇ؟ بېشىر. يەنى تېرىسى ئوچۇق دەيدۇ. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى يارىتىلىشتا بەدەن تۈك يوق. ئەمما قالغان ھايۋاننىڭ نېمىسىدە ھەممىسى تۈك بار، ئەنە بۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا تېرىلىق دېگەن گەپ، ئەسلى تېرە ئاشكارا دېگەن گەپ بولدى بەشەرنىڭكى، يەنى ئىنسان دېگەن گەپ. يەنى ئىنساننىڭكى، ئىنسان بولغان جىنسنىڭكى ئاتىسى سەن. سېنى مانا ئاللا تائالا ئۆز قولى بىلەن ياراتقان ۋە ساڭا ئۆزىنىڭكى روھىدىن، ئۆزىگە مەنسۇپ بولغان بىر جاننى ساڭا نېمە قىلغان؟ مانا پۈۋلىگەن. ۋە پەرىشتەنى بۇيرۇپ ساڭىچۇ سەجدىچۇ قىلغۇزغان. سېنى جەننەتكىچۇ تۇرغۇزغان. مۇشۇنداق ئىنئام قىلغان. مۇشۇنداق ئىنئام قىلغانتى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۈچۈن سېنىڭكى رەببىڭگە بىر شاپائەت قىلمامسەن؟ رەببىڭنىڭ قېشىغا بېرىپ، بىزنىڭكى ھەققىمىزنى مۇشۇ بەك يالۋۇرۇپ كەتتى، مۇشۇنى قۇتۇلدۇرۇپ قويسا، يا ئاللا، مۇشۇ ئىشنى بىر ئىشتىك تۈگىتىپ، بىر تەرەپ قىلىپ قىلىدىغانغا مۇشۇنداق قىلىۋاتسا، يا ئاللا، دېمەمسەن؟ دەيدۇ. ئايا كۆرمەمسەن، ھەي ئادەم؟ ئانداق بىر نېمە بىز ئۇنىڭدا. بىز قانداق بىر ھالەتتە ئىكەنلىكىنى سەن كۆرمەمسەن؟ ۋە ئانداق بىر نېمە بىزگە يەتتى. قانداق مۇسىبەت، قانداق ئېغىر ئەھۋال ئىكەنلىكىنى سەن كۆرمەمسەن؟ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام دەيدىكى، جەزمەن مېنىڭكى رەببىم بۈگۈنكى كۈندە بىر غەزەپ قىلدىكى، بۇ غەزەپنىڭكى ئالدىدا بۇنداق بىر غەزەپنى قىلىپ باقمىغان بىر غەزەپنى ئاچچىق كەلدى. ۋە بۇنىڭدىن كېيىنمۇ بۇنداق نېمە قىلمايدۇ، بۇنداق بىر غەزەپنىچۇ قىلمايدۇ. شۇڭا غەزەپ قىلىپ، مۇشۇنداق بۇرۇنمۇ قىلىپ باقمىغان، بۇنداق بىر يۇقىرى دەرىجىدە بۇنداق بىر غەزەپ قىلىپ باقمىغاندىكىن قانداق قىلدى ئاللا تائالا؟ مانا ئۆزى قولى بىلەن ياراتقان پۈتكۈل كائىناتنى ھەممىنى ۋەيران قىلىپ، ئۇنى يوق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىنسانلارنى مەن قايتىدىن ھېساب ئالىكەن، كۆردۈڭمۇ ئىنسان، مەن مۇشۇنداق نېمەت بەرسەم، ماڭا مېنى دېگىنىمنى قىلماي، ماڭا ئىشەنمەي، ئۇنىماي، مەن مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلدى دەپ ئاچچىقى كېلىپ، ئانا مۇشۇنى ئىش قىلدى، قىيامەت قىلدى ئەمدى. چۈنكى قىيامەتنىڭكى ئۆزى نېمە؟ ئۆزى تىنچ-ئامان بولۇۋاتقان نەرسە، خاتىرجەم، ئۆزى يولى بار بولۇۋاتقان، ھېچقانداق بۇزۇلمايدۇ. ئاللا تائالا ھەر نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى قانداق ماس، قانداق، تەبىئىي ھالەتتە، ئاپتوماتىك ھالەتتە شۇنداقچۇ ياراتقان. ئاشۇنداقچۇ قىلىپ بەرگەن. ئەمدى بۇنى ئىنسانلار قانداق قىلدى ئەنە؟ مانا قىيامەت كۈنى، قىيامەت كۈنىنىڭكى ئالدىدا ئانداق ئىش بولىدۇ، مانداق ئىش بولىدۇ دېگىنى. يەنى ئاللا تائالا ھەر ئىشنىڭكى ياراتقان ۋاقتىمىزدا ئۇ ئىشنىڭكى قايسىلا قانداق بولىدىغانلىقىنى شۇنداقچۇ ياراتقان. شۇنداق ماڭىدۇ. ئەمدى بۇنى ئاپىرىپ ئىنسانلار قانداق قىلىدىغان گەپ؟ ئۇنى كىچىك-كىچىك ھەر خىل ئىشلاردىن، ئىشلارنىڭكى ئىچىدىن، مەسىلەن، جىسىم، ئاسمان جىسىملىرى دېسەكمۇ، ئىنسانلارنىڭكى ئىجتىمائىي تۇرمۇشتىن ئىبارەت بولغان قىلىقلىرى، ھەرىكەتلىرى، پىكىرلىرى ۋە ئوي-پىكىرلىرىنىڭ ھەممىسى بىر ئىش. شۇ ئىشنىڭ ئۆزى ئەگەر توغرا ھالەتتە بولغان بولسا، ئۇ چاغدا بۇ قىيامەتمۇ ئۇزىراپ ياكى شۇنداق بولۇشى مۇمكىن، داۋاملىشىشى مۇمكىن. ئەمدى بۇنى ئىنسانلار قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ زادى كائىناتنى بۇزۇپ، ھازىر قانداق ھالەتكە ئەكىۋاتىدۇ، يەر شارىنىڭكى ئىقلىم ۋە ھاكازا بىر نەرسىگە ئالتۇن تاپىمىز، كۈمۈش تاپىمىز دەپ، مانا نېفىت تاپىمىز دەپ، ھەر خىل نەرسە ئۆزگەرتىپ، ھازىر ئۇ يەرنى قېزىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئىنسانلار ئۆزىنىڭكى ئىجتىمائىي تۇرمۇش ۋە شەخسىي تۇرمۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنى بۇزۇۋاتىدۇ. بۇزۇپ، ئەسلى ئىنسان بولغاندىن كېيىن ئۆز كۈچىگە تايىنىپ ئۆزى ئىشلەپ، مانا ئۆزى ئىشلەپ، ئۆزىنىڭكى ھەققىنى مۇشۇ ئاللا تائالا پۈتۈن نەرسىنى ئۆزىنى مۇلۇك قىلىپ بەرگەندىن كېيىن، مۇباھ قىلىپ، مانا ئەسلى مەنپەئەت ئالسۇن دەپ، بۇنىڭغا قارىتا ئىنسان ئۆزىنىڭكى كۈچىنى ۋە ئەقلىنى ئىشلىتىش ئارقىلىق ھەرىكەت قىلىپ تېپىش كېرەكتى. لېكىن ئۇنى قىلماي قانداق قىلىدۇ ئۇنى؟ مۇشۇنداق قىلغان بولسا، شۇ ھېچقانداق بىر ھەق-ھوقۇق بىلسە ئۆتۈپ قالمايتتى. ھە، بۇنى ئۇلار قانداق قىلدى ئەنە ھازىر؟ ئوغرىلاش، يالغانچىلىق قىلىش، ئالداش، قىمار ئويناش ۋە ھاكازا كىشىلەر بىلەن، مانا، قىزىل كۆزلۈك قىلىش، مۇشۇندىن ئىبارەت بولغان، ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئىشنى قىلىش ئارقىلىق، مانا بۇ خاتا ئىشنى قىلغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئەسلى تەرتىپنىڭكى ئۆزى، ئاسلا ئاللا ئاسلى ياراتقان ۋاقتىدا تۈپتۈز مۇشۇنداق ياراتقاندىن كېيىن، بۇنى ئىنسانلار مۇشۇنداق بۇزغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئىنسان تەبىئەت دۇنياسىنىڭكى ئۆزىنىڭكى مانا بۇ بۇزۇشنىڭ ئۆزى قالغان ئىشقا نېمە قىلىقلىق، تەسىر قىلىقلىق. ھازىر تەسىرنىڭكى ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. بەزى يەردە يامغۇر يېغىپ، بەزى يەردە قار يېغىپ، مۇشۇنداق ئىقلىم ھازىر ئۆزگەردى دەپ، قۇرغاقچىلىق بولۇپ تۇرۇپ، مۇشۇنداق شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. بۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ دەز مانا ئاشتوق ماڭغاندىن كېيىن، بۇنىڭغا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن قىيامەتنىڭكى ئالدىدا مۇنداق ئىشلار بولىدۇ دەپ خەۋەر بەرگىنىچۇ شۇ. مانا مۇشۇ ئىشنىچۇ بولىدىغان گەپ. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە ناھايىتى بەك قاتتىق نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە غەزەپچۇ قىلىدۇ ئەمدى. شۇ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ۋە جەزمەن يەنە ئاللا تائالا مېنى مەلۇم بىر دەرەختىن يېيىشتىن نېمە قىلغان؟ توسقان ئىدى. شۇنىڭ بىلەن مەن ئۇنىڭغا نېمە بولدۇم؟ ئاسىي بولدۇم. ئاسىي بولدۇم دېدى. ئەمدى بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزدا ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى مانا شۇنداق جىنايەت ئۆتكۈزۈپ جەننەتتىن چىقىشنىڭكى ئۆزى ھەر ئىككىلىسىنىڭكى ئورتاق جىنايىتى دەپ قارايمىز. ھەم شۇنىڭدەك ئادەم مەسئۇل دەپ قارايمىز. ئەمما خىرىستىيانلارچۇ؟ ياق، ئاشۇ جەننەتكە كىرىپ، جەننەتتىن چىقىش دەپ ئاشۇ ھاۋا بولغانتى. ھاۋا سەۋەبچى بولغان، ئاشۇ ئالداپ، ئاشۇ نېمە بىلەن، ئاشۇ ئادەمنى، ۋاي ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دەپ، ۋاي مۇشۇنداق قىلىپ ئالداش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ جەننەتكە چىقىشقا سەۋەب بولغان شۇم دەپ ئاۋۇيەتتە دېگىنىمىز گەپ شۇ. بۇ شۇم ئاياللارنىڭكى ئۆزى، پۈتۈن ئەسكىنىڭ ھەممىسى مۇشۇ يەردە كەلدى دەپ، ئاشۇنداق خار كۆرۈشنىڭ سەۋەبى شۇ. ئەمما يەنە، پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالام دەۋاتىدۇ، مەن ئاسىي بولدۇم دەۋاتىدۇ. مەن بولدۇق دېمىدى تېخى. شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام دەيدىكى، نەپسى، نەپسى، نەپسى. مېنىڭ نەپسىم، مېنىڭ نەپسىم. مەن ئۆز ھالىمدا قېلىپ قالدىم ئاسىي. دەيدۇ. دەپ، بېرىڭلار، مېنىڭ باشقىمغا بېرىڭلار. بېرىڭلار، سىلەر نۇھنىڭ قېشىغا بېرىڭلار، دەيدۇ. دېگەندىن كېيىن شۇڭا ماقۇل دەپ بۇلار نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، ھەي نۇھ، سەن بولساڭ يەر شارىغا بىرىنچى بولۇپ ئەۋەتىلگەن ئەلچىسەن. پەيغەمبەر دېمەي، رۇسۇل دەۋاتىدۇ. چۈنكى نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى ئوخشىمايدۇ. مانا نەچچە قاتار دېدۇق. دىننىڭكى نېمىسى ئىككى. بىرسى ئېتىقادى، يەنە بىرسى نېمە؟ ئەھكام. مانا ئېتىقادىي تەرەپتىن سا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدىكى ھەممىسى ئوخشايدۇ. ئېتىقادىي تەرەپتىن. ئەمما ئەھكام مەسىلىسى، شەرىئەت مەسىلىسىنىڭ ئۆزىدە ئۆزگىرەيدۇ. بۇنى قاراپ ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى شەرىئىتىدە ھالال بولغان نەرسىنىڭ ئۆزى نۇھ ئەلەيھىسسالام زامانىغا كەلگەندە ئوخشىمايدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن ئاللا ئايرىم بىر كىتاب ئەۋەتىدۇ. كىتاب بىلەن بىللە، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ رەسۇل بولىدۇ. مانا يەر شارىغا ئەۋەتكەن بىرىنچى نېمە ئۇ؟ ئەلچىسەن. ئۇنىڭ ئالدىدا بارمىدى پەيغەمبەر؟ بارتى. داۋۇت ئەلەيھىسسالام نېمە؟ ئىدرىس ئەلەيھىسسالام، شىس ئەلەيھىسسالام. بۇ ئىككىسى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى شەرىئىتىگە بويسۇناتتى. ئۇ پەيغەمبەر، نەبىيتى، رەسۇل ئۈچۈن ئەمەس. ۋە سېنى ئاللا تائالا ئەبدەن شەكۇرەن دەپ ئاتىدى. يەنى 1000 يىل 999 يىل، نېمە، 950 يىل دەۋەت قىلغاندىن كېيىن، ئاللا تائالا بۇنى ھارماي، تالماي، ئاشتا نېمە قىلغان؟ نۇھ ئەلەيھىسسالام دەۋەت قىلغان. نېمە دېدى ئاللا تائالا نۇھ ئەلەيھىسسالام؟ «إني دعوت قومي ليلا ونهارا.» مەن كېچىمۇ كۈندۈز دەۋەت قىلدىم دەيدۇ. «وأعلنت لهم إسرارا.» مەن بۇلىغا مەخپىي ۋە يوشۇرۇن ھەممە دەۋەتنى قىلىپ باقتىم. نېمە دېدى ئاندىن كېيىن؟ بۇ ئىمان كەلتۈرگىلى ئۇنىمىدى. دەپ، مانا مۇشۇنى قاراپ ئاللا تائالا مۇشۇنچىلا 1000 يىلغا يېقىن دەۋەت قىلسىمۇ ئاران بىر قانچە ئادەم، يا 80 ياكى نەچچە ئادەم ئىمان ئېيتقان. مانا مۇشۇنى قاراپ نۇھ ئەلەيھىسسالام ئۆمۈر بويى مۇشۇ دەۋەت ئېلىپ بارغاندىن كېيىن ئاللا تائالا بۇ زاتنى نېمە دەپ ئاتىدى؟ عبدا شكورا دەپچۇ ئاتىدى. ئايا كۆرمەمسەن؟ ئاندا بىر نەرسىگە بىز ئۇنىڭدا ئىدۇق. ئايا كۆرمەمسەن، بىزگە يەتكەن نەرسە كۆرمەمسەن؟ دېگەندىن كېيىن، ئاندا بولغاندىكىن بىزگە سېنىڭكى رەببىڭنى قېشىغا بېرىپ شاپائەت تەلەپ شۇ مۇشتاق قىلمامسىلەر؟ دېگەندىن كېيىن دەيدۇ نۇھ ئەلەيھىسسالام، جەزمەن مېنىڭ رەببىم بۈگۈن مېنى بۇرۇن ۋە بۇنىڭدىن كېيىنمۇ غەزەپ قىلمىغان دەرىجىدە بىر غەزەپچۇ قىلدى، ئاچچىقى كەلدى دەيدۇ. ۋە جەزمەن شەن مەن ئۈچۈن بىر دەۋەت بارتتى. يەنى ئاللا تائالا ماڭا بەرگەن بىر دۇئا ھەققىم بارتتى. ئۇنى قانداق قىلسام، ئۇنى قىلسام ئىجابەت قىلدى. ئىجابەت قىلدى. مەن ئۇنىڭ بىلەن مېنىڭ قومۇمغا نېمە قىلىپ بولدۇم؟ دۇئا قىلىپ بولدۇم. مېنىڭ قومۇم، ئاللانىڭ ئالدىغا نېمە قىلىپ بولدۇم؟ دۇئا قىلىپ بولدۇم، تۈگىدى. ئەمدى ھازىرچۇ ئاللانىڭ ئالدىغا بېرىپ دەيدىغان مېنىڭ ھېچقانداق نەرسەم يوق. ئانداق بولغاندىكىن نەپسى، نەپسى، نەپسى. مەن ئۆز نەپسىم بىلەن، ئۆزۈم بىلەن قېلىپ قالدىم ھازىر. ئىككىنچى بىر ئادەم بىلەن ئۇنداق ئەھۋالىم مانداق دەيدىغان ئەھۋالچۇ يوق. دەيدۇ. دېگەندىكى دەپ ئەمدى نۇھ ئەلەيھىسسالام دەيدىكى، بېرىڭلار مېنىڭ قېشىمغا بېرىڭلاركى، يەنى ئىبراھىمنىڭ قېشىغا بېرىڭلار دەيدۇ. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقىدا زادى پەيغەمبەر بار. مەسىلەن، سالىھ ۋە ھۇد ئەلەيھىسسالام قۇرئانى كەرىم دېگىنىدەك، يەنە باشقا يەنە پەيغەمبەر بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىپ دەيدىكى، يا ئىبراھىم، سەن بولساڭ ئاللانىڭكى پەيغەمبىرى ۋە ئاللانىڭكى مانا خەلىلى، زېمىن ئەھلىدىن. زېمىن ئەھلىنىڭ ئىچىدىن سېنى ئاللا خەلىل دەپ تۇتتى. واتخذ الله إبراهيم خليلا. ئانداق بولغاندىكىن بىز ئۈچۈن سېنىڭكى رەببىڭنىڭكى ئۆزىگە شاپائەت قىلمامسەن، سەن ئاللا بىلەن سىرداش دوست بولغاندىكىن خەلىل دېگەن شۇ. ئايا كۆرمەمسەن بىزگە بولغان نەرسە كۆرمەمسەن، مۇشۇنداق ئەھۋالغا قېلىپ قالدۇق دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئىبراھىم ئۇلارغا، ئىبراھىم ئەلەيھىسسالام، جەزمەن مېنىڭ رەببىم، يەنە بۇرۇنقى پەيغەمبەرلەر دېگەندەك، جەزمەن مېنىڭكى رەببىم مېنى بۈگۈنكى كۈندە بىر غەزەپنى قىلدىكى، مېنى بۇنىڭكى ئوخشىشى بۇرۇن بۇ چىقىپ باقمىغان ۋە بۇنىڭدىن كېيىن ئۇنداقچۇ غەزەپچۇ قىلمايدۇ. ئاجايىپ ئاچچىقى كەلدى. مانا ئاچچىقى كەلدى، ما گەپنى دېيىشى ئاجايىپ مۇھىم. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، چۈنكى ئاللا تائالا مۇشۇ كائىناتنى ئىنسانلار مەنپەئەتى ئۈچۈن دەپ ياراتقاندىكىن شۇنداق ئىنئامنى قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئۇنماي، خاتا ئىش، ھارام ئىشنى قىلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئاچچىقى كېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئىسرافىل ئەلەيھىسسالامغا مېنى سۇنى تارت دەپ بۇيرۇپ، ئاندىن ۋەيران قىلىپ، مېنى پايدىلانمىغان نەرسە. ئاندىن ئىككىنچى قوپتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى، ھە، سەندىن نېمە ئىش قىلىشتىڭ دەپ، ئاندىن ھېساب ئالغان گەپ. بۇ ئاللانىڭ غەزىپىنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن جەزمەن مەن بولغان ئىدىم دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. يالغان گەپ قىلغان ئىدىم ئۈچ قاتار. ئەمدى بۇ يەردە كېزىپنى ئوقۇيمىز. ئەسلى پەيغەمبەر ھەر قانداق گۇناھدىن نېمە ئۇ؟ مەسۇم. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى، يەنى مۇسۇلمانلارنىڭ ئېتىقادى. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى ھەر قانداق چوڭ گۇناھدىنغۇ زادى ئۇ نېمە ئۇ؟ ئۇ چوڭ گۇناھدىن ئۆزىدىن زادى پاكىز، ئۇنى ھەرگىز قىلمايدۇ. يالغانچىلىق ئۆزى ھارام، ئۇنى قىلمايدۇ. شۇنداق گۇناھى سەغىرنىڭكى ئۆزىدىمۇ ئۇ نېمە؟ مەھپۇز، مەسۇم دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئەمما ئۇلارغا بولۇپ قالغىنى، ئۇلارغا بولۇپ قالغىنى ئۇ نېمە ئەمەس، ئاللانى تەنقىد قىلىپ، ئۇ مۇنداق بىر نېمە قىلغاننىڭكى ئۆزى، مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام يالغانچىمەن دېدى. بۇ يالغانچى ئەمەس. ئەمما ئۇ زاتنىڭكى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ھەم ماقامى ۋە مەرتىۋىسى ئېتىبارى بىلەن ئۇلارغا لايىق بولمىغان ئىش بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا شۇ قالغان ئادەملەرگە نىسبەتەن گۇناھ بولىدىغان ئىشنى مۇنداق بولسىمۇ، مەن شۇ ئىشنى قىلىپ قالغاندىكىن، ئەمما ئۇ پەيغەمبەرگە نىسبەتەن مەن ئۇ ئىشنى ھەرگىز قىلمايدۇ. لايىق بولمىغان بىر ئىشنى قىلىپ قالغاندىكىن شۇ خاتا بىر ئىشنى قىلىپ قالدى دېيىشلىك. بولمىسا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچ قاتار يالغان گەپنى، يالغانچى ئەمەس ئۇ. ئەمەلىيەتتە مېنىڭكى ئايالىم ئۆزى مېنىڭ قېرىندىشىمدى، ئەمەلىيەت دىنىي قېرىنداش. مانا بۇ توغرا، دېگىنى شۇ توغرا ئىدى. لېكىن زاھىردا بۇ نېمە ئوخشاپ قالدى؟ يالغانچىلىققا ئوخشاپ قالدى. بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەرگە ھەرگىز نېمە ئۈچۈن يېقىشمايدۇ. بۇ ئېتىباردا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنى مۇشۇنداق يالغان گەپ قىلىپ قالدىم دەپ قالدى ئەمدى. يەنە، ئۆزىنىڭكى ئايالى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق مېنىڭ سىڭلىم دېيىشى، قېرىندىشىم دېيىشى ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر ئىككىسى بار ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام، نەپسى، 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 مەن ئۆز ئەمالىم بىلەن قېلىپ قالىمەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بېرىڭلار، مېنىڭ باشقىمكى، يەنى مۇسانى قېشىغا بېرىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار كېلىدۇ، مۇسا ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دەيدىكى، يا مۇسا، سەن بولساڭ ئاللانىڭكى ئەلچىسىسەن. سېنى ئاللا تائالا ئۆزىنىڭكى رىسالىتى ۋە ئۆزىنىڭكى گەپ قىلىشى بىلەن سېنى نېمە قىلدى؟ مانا ئىنسانلارغا، شۇ ۋاقىتتىكى ياشىغان ئىنسانلاردىن ئەڭ ئەۋزەل قىلدى سېنى. ئۇنداق بولغاندىكىن، بىز ئۈچۈن سېنى رەببىڭنىڭ قېشىغا بېرىپ شاپائەت قىلمامسەن؟ ئايا كۆرمەمسەن بىزدىكى بولغان نەرسىگە ۋە بىزگە يەتكەن نەرسىنى كۆرمەمسەن؟ دېگەندىن كېيىن دەيدۇ. شۇنىڭ بىلەن، مۇسا ئەلەيھىسسالام، جەزمەن مېنىڭ رەببىم بۈگۈنكى كۈننىڭكى ئۆزىدە شۇنداق بىر ئاچچىق كەلدىكى، بۇرۇنمۇ ۋە بۇندىن كېيىنمۇ غەزەپ قىلمىغان دەرىجىدە ئاچچىق كېلىپ كەتتى. ۋە جەزمەن ئۆلتۈردۈم مەن بىر نەپسىنى. كى مەن ئۇنى نېمە قىلمىغان، بۇيرۇلمىغان، ئۇنىڭكى، ئۆلتۈرۈشكە بۇيرۇلمىغان بىر نەپسىنى ئۆلتۈرۈپ قويدۇم. مەن بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويدۇم دەيدۇ. يەنى مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ مىسىرغا كېتىپ، ئاشۇ يەھۇدىي بىلەن، يەنى مىسىرلىق يەرلىك ئىككىسى ئۇرۇشۇپ، ئاشۇ يەردە ئۇرۇشۇپ قالىدۇ. ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن، قۇرئاندا بار، ئەنە. ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن قانداق بولدى؟ شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام بۇ يەردە ئايرىيمەن دەپ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا قانداق بولغان؟ شۇنىڭ بىلەن مىسىرلىقنى مۇنداق ئۇرۇپلا ئۆلۈپ كېتىدۇ. مۇشۇ بىلەن بىرنى قويسا ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە ئاندىن كېيىن مىسىر رايونىدىكى، شۇ مىسىر شەھىرىدە، ۋوي، مۇسا قىبتىينى ئۆلتۈرۈۋېتىپتۇ. پىرئۆننىڭ بېقىۋالغان مۇشۇ ئوغلى دەۋولتۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن پىرئۆننىڭ ئاچچىقى كېلىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تۇتۇشقا بۇيرۇق قىلىدۇ. تۇتۇشقا بۇيرۇق قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام مىسىردىن چىقىدۇ ئەمدى. چىقىپ ئاندىن كېيىن، يەنە قۇرئاندىكى ھېكايىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ قىزىل دېڭىزدىن ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ئەرەب، يەنى، مۇشۇ خەلىج، يەنى ئاشۇ، نېمە تەرەپكە، ئىراق تەرەپكە شۇ يەرگە كېلىدۇ. شۇئەيب ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كىرىپ، ئۇ يەردە 10 يىل، 10 نەچچە يىل تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن تۇر سىناغا بارىدۇ. شۇئەيب ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قىزىنىڭ بىرىنى بېرىدۇ، 8 يىل ياكى 10 يىل قويۇپ بەرگەن بىنائەن. ئاندىن كېيىن ئاللا بىلەن ئۇچقۇشۇپ، ئاندىن كېيىن ئەمدى ھازىر بار مىسىرغا دەيدۇ. يەنى شۇ ۋاقىتتىكى گەپنى دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بېرىڭلار، بېرىڭلار، مېنىڭ نەپسىم، مېنىڭ نەپسىم. مەن ئۆز ھالىم بىلەن قالدىم. بېرىڭلار، مېنىڭ باشقىمغا بېرىڭلار، باشقا ئادەم بېرىڭلاركى، يەنى مۇسانىڭ قېشىغا بېرىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار كېلىدۇ، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دەيدىكى ئۇلار، يا ئىسا، سەن بولساڭ ئاللانىڭكى ئەلچىسى. يەنى ئاللانىڭكى مانا سۆزى بولۇپ، بۇ سۆزنى مانا مەريەم ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ تاشلىغان بىر نېمە سۆز. ئۇ قاۋۇ كۇن دېدى ئاللا تائالا. شۇنىڭ بىلەن بۇ كۇن دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئاللا مۇسا، ئىسا، نېمە، ئىبراھىم، نېمە، مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ۋۇجۇدىغىچۇ ئاشتاق دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە ئاللانىڭكى ئۆزى تەرىپىدىن كەلگەن بىر روھسەن. يەنى ئاللا تائالا ئۆزى روھ بىۋاسىتە، ئاللا ئۆزى مانا كۇن دەپتى. شۇنىڭ بىلەن روھنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە مەريەم ئەلەيھىسسالامنىڭكى مانا رەھىمىسىدە بىر بالا ئۈندى ئەمدى. بىر تۆرەلمە. سەن شۇنىڭدىن كەلدىڭ. ۋە شۇنىڭدىن باشقا تېخى ئاللا سەن يەنە بۆشۈكتە تۇرۇپ ئىنسانلارغا نېمە قىلدىڭ؟ گەپ قىلدىڭ. شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە مەريەم ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ھامىلىدار بولدى. شۇنىڭ بىلەن كەلدى، كەلگەندىن كېيىن يەھۇدىيلار قوپۇپ، ۋاي، بۇ نېمە قىلغان ئىشىڭ يا مەريەم؟ سەن بۇ يەردە ئىبادەت قىلماي چىقىپ كېتىپ، ئەمدى قوزۇڭغا پوكايتىپ كەلدىڭغۇ، سېنىڭكى ئاتاڭ، بىزنىڭ ئاتا-ئاناڭ ھېچقانداق ۋاقىتتا بۇنداق بىر ئەسكى ئادەم ئەمەستى. سەن بۇ نېمە ئىش قىلدىڭ بۇنى؟ دېگەندىن كېيىن ئىبراھىم، نېمە، مەريەم ئەلەيھىسسالام بۇ بالىغا ئىشارەت قىلىدۇ. بالىغا ئىشارەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بالا دەيدىكى، مەن ئۇنداقچۇ قىلمىدىم. مېنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى دېگەن گەپنىچۇ قىلىدۇ. يەنى مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. دېگەندىن كېيىن، سەن مېنى مەھدىدە، يەنى بۆشۈكتە تۇرۇپ مۇشۇنداق نېمە قىلدىڭ؟ گەپ قىلدىڭ. ئاشۇ مەريەم ئەلەيھىسسالام تۇغقاندىن كېيىن يەھۇدىيلار كېلىپ، سەن نېمە دەپ تۇغدۇڭ، بابا، ئاتىسى كىم دەپ ئولتۇرۇپ، ئاشۇ ئۇ ناھايىتى ھاقارەتلەپ قالدىن كېيىن، شۇ چاغدا مۇسا، ئىسا ئەلەيھىسسالام ئاشۇ يەردە گەپ قىلىپ، ئاندىن كېيىن، مەن ئاللانىڭكى بەندىسىمەن. مېنى ئاللا تائالا بەنى ئىسرائىل پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ، ئەۋەتكەن بەندە دەيدۇ. دېگەندىكىن دەرھاللا بۇلار ئاندىن كېيىن، ھە دەپ، ئاندىن بۇ نېمە قىلىق بۇ دەپ ئۇنى قوبۇل قىلالماي. شۇنىڭ بىلەن بىزنىڭكى مۇشۇ يەھۇدىينىڭكى ئىچىدە چىققان مۇشۇنداق پەيغەمبەر مۇشۇنداق كېلەمدۇ بۇلار دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇنى سۇيىقەست قىلىپ، ئاندىن كېيىن ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە بۇنى تۇتۇپ، ئاۋۇ روما ئىمپېراتورلۇقىغا شىكايەت قىلىپ، ئۇنى تۇتقۇزۇپ، ئاندىن كېيىن ئۆلتۈرۈۋاتىمىز دەپ ئاشۇنداق قىلىدۇ. بۇ يەھۇدىي شۇ. شۇنىڭ بىلەن شاپائەت قىلغىنسەن بىزنى سېنىڭ رەببىڭغا. ئايا كۆرمەمسەن بىز دىكى نەرسە كۆرۈۋاتمامسەن؟ قانداق ھالەتكە قېپتۇق؟ دېگەندىكى دەيدۇ ئىسا ئەلەيھىسسالام، مېنىڭ رەببىم جەزمەن غەزەپ قىلدى، بۈگۈنكى كۈندە بىر غەزەپ قىلىشكە بۇنىڭكى ئالدىدىن بۇنداق ئوخشاش غەزەپ قىلمىغان ۋە بۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئوخشاش غەزەپچۇ قىلمايدۇ. شۇنداق بىر غەزەپ قىلدى، بەك ئاچچىقى يامان. دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالام ھېچقانداق بىر گۇناھنى زىكىر قىلمايدۇ، ما رىۋايەتتە. زىكىر قىلماي، ئاندىن كېيىن نەپسى، نەپسى، نەپسى. مېنىڭ نەپسىم بىلەن قالدىم، مەن ئۆز ھالىم بىلەن قېلىپ قالدىم، دەيدۇ. ئاندىن ئاۋۋالدىكى سىلەر بېرىڭلار مېنىڭ باشقا كىشىگە، مەندىن باشقا بولغان كىشىگە، يەنى مۇھەممەدنىڭ قېشىغا بېرىڭلار، دەيدۇ. شۇنىڭ بىلەن كېلىدىلەر ئۇلار مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كېلىدۇ. مانا، مەن ئەي سەييىدۇن ناس دېگەن گەپنىڭ ئۆزىچۇ مۇشۇ يەردە چىقىدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە شۇنىڭ بىلەن كېلىدۇ ئۇلار، كېلىپ دەيدىكى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ، يا مۇھەممەد، سەن بولساڭ ئاللانىڭ ئەلچىسى ۋە پەيغەمبەرلەرنىڭ تۈگەنچىسى. ئەڭ ئاخىرى سېنىچۇ تۈگەنچى قىلدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەرنىڭ ئەڭ ئاخىرى سەن بولغاندىن كېيىن، مەن نورمالدا بىر ئادەم بالىلىرىنىڭ ئىچىدە كىچىك بالىسى، ئەڭ كىچىك بالىسى ئوبدان كۆرىدۇ يەنى. يەنى شۇنىڭغا باردى ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇنداق بولمايدۇ ئەمدى. ۋە جەزمەن ئاللا تائالا سەن ئۈچۈن ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھنىڭ ھەممىنى مەغپىرەت قىلغان ئاپئاق بىر ئادەمسەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئۈچۈن سېنىڭ رەببىڭغا بىر شاپائەت قىلساڭ، ئايا كۆرمەمسەن بىز قانداق بىر ھالەتكە قېپتۇق، مۇشۇ ھالىتىمىزنى كۆرمەمسەن؟ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ قالىدۇ؟ شۇڭا ماقۇل دەپ، ئاندىن كېيىن ماڭىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان يېرىدىن ماڭا كېلىپ، شۇنىڭ بىلەن مېڭىپ، ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرشنىڭ تەختىگە كېلىدۇ. ئەرشنىڭ تەختىگە كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن نېمە قىلىمەن دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنىڭ رەببىمگە سەجدە قىلغان ھالەتتە چۈشىمەن. شۇ ئەرشنىڭ تەختىگە كېلىپ سەجدە قىلىپ تۇرىمەن. ئاندىن كېيىن ئاللا تائالا ماڭا، مانا ئاللاغا ھەمد ئېيتىدىغان شۇنداق ھەمدىدىن ئاچىدۇ ۋە ئاللاغا سانا قىلىدىغان بىر سانادىن ماڭا نېمە قىلىپ بىر ئاچىدۇ، يەنى ئاچىدۇ، پەتھى قىلىپ ئاچىدۇ دەيدۇ. ئاچىدۇ بىر نەرسىنى، ھەمدە ۋە سانادىن بولغان بىر نەرسە ئاچىدۇكى، مانا ئېچىپ باقمىغان ئىدى ئاللا بۇ ھەمدىنى مەندىن ئىلگىرى ھېچقانداق بىر كىشىگە ئېچىپ باقمىغان بىر ھەمدىنىڭ ئۆزى مېنىڭ قەلبىمگە ئاللا تاشلايدۇ دەيدۇ. تاشلايدۇ دەيدۇ. تاشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاجايىپ ئاللانى ماختاش، مانا مەدھىيەلەش ۋە سانا ئېيتىشتىن ئىبارەت بولغان بۇ زىكىر تەسبىھنى قىلىمەن دەيدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا مۇشۇنداق ئىلھام قىلىپ، مۇشۇنداق بىلدۈرۈپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېيىلىدۇ: ھەي مۇھەممەد، بېشىڭنى كۆتەر، سورا، بېرىلىسەن دەيدۇ. يەنى، ارفع رأسك. ھەم سەجدە قىلىپ تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا بېشىڭنى كۆتەر. سەل تۇئتا. يەنى سورا، تۇئتاھۇ. سورا، قانداق نەرسە سورا، تۇئتا، بېرىلسە ئۇ نەرسىنى. يەنى نېمىنى سورىساڭ بېرىلسە دېگەن گەپ بولىدۇ. ۋە شاپائەت قىل، شاپائەتنى قوبۇل قىلىنسا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مەن بېشىمنى كۆتۈرىمەن، كۆتۈرۈپ دەيمەنكى، ئۇممەتى يا رەببى، ئۇممەتى يا رەببى، ئۇممەتى يا رەببى دەيمەن. مېنىڭ ئۇممىتىم يا رەببى، مېنىڭ ئۇممىتىم يا رەببى دەپچۇ، مۇشتاقچۇ دەيمەن. دېگەندىن كېيىن دېيىلىدۇ، ھەي مۇھەممەد، كىرگۈزگىن سەن سېنىڭكى ئۇممىتىڭنىڭ ئىچىدىن ئانداق بىر كىشىنىڭكى ئۇلارغا مېنى ھېساب يوق. مانا باشقا ھەدىسكە ئاساسەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە، مانا 70 مىڭ ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى ھېچقانداق ھېساب، ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ، ئۇتتۇرىدا جەننەتكە كىرىدىغان مانا مۇشۇ كىشىلەر بار، دېدى. مانا ئۇلار نېمە؟ مانا ئۇلارنىڭكى سۈپىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈپەتلەپ، تەۋەككۈل قىلمايدىغان، ئاغرىپ قالسا ئۆزىچە داۋالانمايدىغان، مانا ھەقىقىي تەۋەككۈل قىلىپ ئاللاغا ئۆزىگىچە پۈتۈن نەرسە ھەممىنى تاپشۇرىدىغان مۇشۇنداق كىشىلەر دەپ يەنە ھەر خىل سۈپەتلىرى بار. مۇشۇنى دەيدۇ. يەنى مۇشۇ كىشىلەر بولۇشى مۇمكىن. شۇڭا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى سەن، مانا نېمە قىلغىن سەن، ھېساب يوق كىشىنىڭكى ئۆزىنى سەن جەننەتنىڭكى كىرگۈزگىن، ئوڭ تەرەپتىن، دەرۋازىنىڭكى تەرەپلىرىدىن بولغان ئوڭ تەرەپتىن. يەنى جەننەتنىڭكى دەرۋازىلىرى بولغان ئوڭ تەرەپتىكى دەرۋازىنىڭ ئۆزىدىن ھېساب يوق ئۈممىتىڭنىڭ ئۆزىنى نېمە قىلغىن، ئۇنى جەننەتكە كىرگۈز، بۇ بايا ئۇزۇن قېلىپ قېپتۇ، دەيدۇ. ۋاھالۇكى بۇلار، مانا بۇ، مانا مۇشۇ ئاللا تائالا مۇشۇ دېگەن، مېنىڭ ئۈممىتىم ئىچىدىكى ھېساب بولمايدىغان مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى باشقا ئادەملەرنىڭكى ئورتاقلىرىدا ئانداق بىر نېمىسىكى شۇ ئوڭ تەرەپتىكى ئىشىكتىن باشقا ئىدى، ئىشىكلەردىن. ئوڭ تەرەپتىكى ئىشىكتىن باشقا كىشىلەردە يەنە باشقا تەرەپلەردىمۇ جەننەتكە كىرىدىغان كىشىلەر بارتى. مانا بۇلار ئۇلارغا نېمە بولىدۇ؟ ئۇلار، مانا مانا ئۇلارغىچۇ ئورتاق بولىدۇ. يەنى ئۇنىڭغا كىرىدىغان يەنە جىق كىشى بار دەيدۇ. مەن ئەمدى مۇشۇنداق كەلگەن، مۇشۇنىڭ ئۈچۈن مەن شاپائەت قىلىمەن. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مېنىڭ نەپسىم، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن ئانداق بىر نېمەسىكى ئىككى مىسرانىڭ ئوتتۇرىسىدىكى، ئىككى قاناتنىڭكى ئوتتۇرىسى، جەننەتنىڭكى دەررۇ قاناتلىرىدىن بولغان ئىككى قاناتنىڭكى ئوتتۇرىسى قانداقكى مەككە بىلەن ھەجەرنىڭكى ئارىلىقىچىلىك دەيدۇ. مانا مەككە بىلەن ھەجەر، يەنى بەھرەين تەرەپتىكى، شەرق تەرەپتىكى بىر قەدىمىي بىر شەھەر ئىكەن. شۇ مەككە بىلەن مۇشۇ بەھرەين دەيدۇ. ھازىر مەككە بىلەن بەھرەيننىڭكى ئارىلىقى ھازىر بەلكىم 1000 كىلومېتىر ئەتراپىدا. ھازىر رىياز قانچە كىلومېتىر ئۇقمايمەن، ھە؟ يەنى رىياز، يەنى بەھرەين دېگەن ھازىر دۆلەت شۇ. مانا ئاشۇ مەككە بىلەن ئاشۇنىڭ ئارىلىقىچىلىك بىر دەرۋازىنىڭكى قانىتى، ئاشۇنداق دەرۋازا ئادەملەر كىرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇنچىلىك يوغان دەرۋازا بولغان، ئۇنىڭ ئىچىگە كىرگەن ئادەم قانداق بولىدۇ؟ ناھايىتى جىق دېگەن گەپ. يەنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق دەرۋازىنىڭكى ئوڭ تەرىپىدە بولغان بىر يەردىن بىر دەرۋازا، بىر قانات تەرەپتىن ئاشۇنداق ئادەملەر كىرىدىكەن. يەنى جىق. ياكى نېمە ئوخشاشكى، مەككە بىلەن بۇسرانىڭكى ئوتتۇرىسى، يا بۇسرا دېگەن، يەنى سۈرىيەدىكى ھازىر بۇسرا دەپ بىر شەھەر بار، ئەنە شۇ ھېلىقى نېمە قىلغان؟ پەيغەمبەر نېمە، ئاشۇ شامغا تىجارەتكە بېرىپ قالغان بىر يەر بار. ئاشۇ راھىب ئۇچقۇچىدىغان. مانا ئاشۇنىڭ ئوتتۇرىسى. يەنى بۇ مەككە بىلەن مەدىنەنىڭ ئارىلىقى 400-500 كىلومېتىر. ئۇنداق بولغان مەدىنە بىلەن سۈرىيەنىڭ ئارىلىقى نېمە؟ ئۇمۇ بىر، مەسىلەن، دىمەشقنىڭكى بەيتۇل مۇقەددەسنىڭ ئارىلىقى 400-500 كىلومېتىر. يەنى 1000 كىلومېتىر ئەتراپىدىكى نېمە ئۇ؟ يەر. يەنى شۇنداق كەڭرى دەيدۇ. مەن ئاشۇ يەرگە نېمە قىلدىم؟ ئاشۇنداق دەرۋازا ئوڭ تەرىپىنى ئېچىپ، مۇشۇنداق ئادەم كىرگۈز دەپ، ھېسابسىز يوغان ئادەم كىرگۈزۈۋال دەپ، ئاللا شاپائەت قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ قىلىققا ئاساسەن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەنە سەييىدۇن ناس يەۋمەل قىيامەتى دېگەن گەپچۇ شۇ. مەن قىيامەتتە، ئەمما دۇنيادىمۇ ھەم شۇنداق. بۇنىڭغا ئاساسەن قىيامەتتە دەيمىز. ئەمدى قىيامەتتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانلارنىڭ سەييىدى بولدى. ھەتتا ئادەم ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا، ئىسامۇ قىلالمىدى، كۈچ يەتمىدى. ئەمدى ئۇنىڭ بۇنىڭغا قارىتا زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىكەن؟ مانا سەييىدكەن. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.